اڄ اسين گهڻو سر ا جي باري ۾ پڙهنداسين. سڀ کان پهرين اسين اکرن ۽ سرن جي نالن جي مدد سان هجي ڪنداسين. ڏي نون زبر ڏ، گاف پيش گ، ڏ گ، ڏي زبر نون ڏ، گاف پيش گ، ڏ گ. هاڻ اسين اکرن ۽ سرن جي آوازن جي مدد سان هجي ڪنداسين. ڏ ا ڏ گ ا گ ڏ گ. اکرن ۽ سرن جي نالن جي مدد سان. کي نون زبر کان، ڀي پيش ڀ، کان ڀ. کي زبر نون کان، ڀي پيش ڀ، کان ڀ. اکرن ۽ سرن جي آوازن جي مدد سان. ک ا کان، ڀ ا ڀ، کان ڀ.